ایمے پنچمی کلاس ہیں نما ہمشی بابتا گپ جنے او شما اگاں گوستگی کلاس بالوا شما ہرچی کے سمجھتا ہے نہ سمجھتا ہے سوالی او جستے شمارا ہستیں گڑا یا ما پدا گڑ سرا ڈسکس کریں نمے مروچی کے کلاس ہیں پنچمی کلاس ہیں تو ما ای کلاسا بلوچی یا پروز بابتا گپ جنے پروز تو کا کستے اسٹوری کے شارٹ اسٹوری کے ڈرامائیں پولکاری ریسرچ ایڈیمز ریڈلاں ٹریول اسٹوریز کومکاں مائی درستانی باروا مختصراً گپ جنے کہ تاکہ شمیں دیما یک صورت اشانی بہتیں کہ چیاں وہ چون نوشتہ کنگ باں وشانی بلوچی آکے اما ارتقائیں آکے بندہ تو ردومی آچو تورے تو گوستری کلاس سرا گبو ملوچی کی کلاس کہتے ہیں کہ میں مقصد ہیں آمشن کے ما بلوچی کے ریدان یا اول ما بوشن کے ریدانک چیئے وہ پدا بلوچی ریدانک چیئے باروا کسانی پجاری دیما بیاریں پدا بلوچی ریدانکا کہ صحیح ارزش بستار چیئے بابتا گب بجنے بلوچی ریدانکا آزمان کے عزم دفتر سرا گپ بجنے بلوچی ریدان کا کسماں کے عزم دفتر گپ بجنے بلوچی ریدان کو بٹو پورے دفتر بطری ارزش و بستار چاچے ارزش تو بستار ہمیں بڑا سفر نامہ بلوچ چھ حدہ نبشتہ کنک بیتا وہ چطوری صورت حال انتے وہ وشکن دیز میں یا کہ تجنو بچکن دا ہمیشہ را گوشان انگریز یا کستے سٹائر ہو یہ عمرے عزمی تو ای کستے میں کلاسے مرچی کے ابجیکٹ ہوں کہ معاشانی وانگے اور زانگے جو ہوتے کنیں میں کہ ہما لرننگ آؤٹ کمز ہما ایک کلاسہ کستے میں واہگن کہ شما چونی چیزاں در ببرے یکی ہمیشہ کہ شما بزانے کے ریدانک چیئے وہ پدا بلوچی آکے لفظاں کا ریدانک چونے بشتہ بیگیں چونے بشتہ نہ بیگائیں ہمیں صاحب بلوچی ریدانک کا قصہ ارزش و بستاریں بلوچی قصہ چونے نا وہ دنیا کے سہانی تو کا شانی جاگا چیئے کم کے دن ترما بلوچی ریدانک کو آزمان کے بابتا گپ جنے آزمان کو جام جاہا سریں ہمیں اڑا بلوچی ریدان کا کسمان کے بندات تو دے مروی بابتا گپ جنے پٹو پول بلوچی بلوچیا پٹو پول کارچون بیتگاں بلوچی بطال بلوچی چاچ بلوچی سفرنامہ وہ ہمیں اڑا بلوچی وشکندیز میں بابتا گپ جنے ایدہ درمیان ہمیں ایک چیزیں نوشتہ کنگا بھی حال بیتگاں ایدہ ماں کستے ناول سرا ہم گپ جنے ایدہ بلوچی کے ساتھ چرن چکے ناول کہتے تو ماں ناول سرا ہم گپ جنے ماں کستے ریدان کے باروا کے گپ جن گاتے ہیں تو بنداتا ماں ای زانے کوشش کریں کہ ریدان چیئے چون نوشتہ کنگ بھی یا شیئے ڈیفینیشن چیئے ریدان کے ماں کے کچھ لفظاں کسلا لفظاں دو چیزیں یکی ہما شاعران کے ماں نوشتہش کنیں یکی ہما گپاں کے ماں نوشتہش کنیں شاعر ہر وحدہ یک کالبیت اوکا بھی آئیے یک راہبندی بھی یک زیمریت اوکا بھی بلے آہی وسطہ وزن کافیہ رعایت و پیشران چونکہ وسطیں کلاسہ یا ذکیں کلاسہ ما گپ چتگا تو ہی ایک فارمی مکمل فارمی ہستیں کیا شاعر درو شمائیں دمی کے بہاریں لفظاں کے اور ریدان کے نو ریدان گوشگاں بھی نوشتہ کنگ بھی چونے وشیں کہ تو ہر وحدہ کے چیز گپی جنے ماں وتی ضرورتاں وحدہ چونائی اور ریدان کی پرچہ کہ تو کا وزن نہیں ہے تو کا کافیہ نہیں آہنگ میں حیال دارگاہ نہیں دروش میں حیال دارگاہ نہیں تو ریدان کے ہستے گوشگ بھی اور نوشتہ کنک بھی تھے یا ہمیں قصہ کے مردم کاراں قصہ گوش کے زبانی قصہ کاراں اصلہ ریدان کا ریدان کے ہر وحدہ گوشگ وحدہ ماوتی گپت تچک او ہما کے میں دل گپیں یا معافی الضمیر گپیں تچکا تچک درشان کریں تاکہ آیا میں کہ میں دے میں مردوں میں میں گپا شہری سرا سرپت بھی وہ پیشی واسطہ مارا نہ وزن یہ حیالدار گئے نہ آہنگ حیالدار گئے بلکہ نہ ہما ابرمی گپو رپے بڑا زبان پون راہ بندو گرامر حیالداری کنانا اما گپاں کے ماں نوشتہ کنی ریدان کو شرما ای حال و احوال وتی لی کہانی درشان کرنے کے ارزان ترین وسیلہ ہیں ریدان کے صورتا ہر روچی گپو تران قصہ و نوشتان درشان کرنا گپاں ریدان کے دو مزنی پہناتا یکیا قصہ ہی ریدان گوشاں اور دمیا در قصہ ہی ریدان قصہ ہی ریدان کا قصہ ہی ناولیں آزمان کے کسمان کے
و در قصه ردا کا پرکاری چاچ و بطل سفرنامہ وشکند و لفظاں کے ادگے تہروارا تو مرچی کہ میں کلاسیں یا ردا کے بابت ہیں بل درستہ پیسر مزانگے جہد کنے کہ ردا چیئے اگا شماوتی کے را بیچارے گوڑا ادا یک کوٹی داتا کوٹیشنی ایک استین انگریزیا ردا کے یا نصر ڈیفینیشن ہے یعنی پروز کہ ای اصلا prose pronounced Kanagabi is defined as a written prose pronounced as prose is defined as writing that does not follow a meter or a rhyme scheme. It is writing that follows standard grammatical rules and communicate ideas in a linear logical order. Prose writing includes works of fiction and non-fiction. بزا کستی ہما نوشتگی چیز کے یہی تو کنا وزن بھی نہ آہنگ بھی کوئی کستے گرامیٹیکل کے زبان گرامر رہبندہ ہما یہ حیال دارگ بھی وہ ہنچو جہد کنگ بھی کہ گو رسان کا پاوتی وانو کا سر بھی وہی تو کا ردان تو کا فکشن و نن فکشن تو بھی کایا تو ردان کا اردو نصر وشن نصر ہم کستے یک لاتے کوٹیشن شمع دیما ہم آئے گا من ہم وہ شما گوشاں کہ نصر عربی زبان ایک کستے abdali.com بلاغا چی مازورتگا ادھا نوشتے ہیں کہ عربی زبان میں زبان مجرد کے باب سے اسم مصدر ہے جو عربی سے اردو میں منوعین داخل ہوا اور بطور اسم استعمال ہوتا ہے اور اس کی تعریف یہ ہے کہ مصنف ادیب یا لکاری کے بغیر کسی موضوع سند کے اظہار خیال کو یا لکاری کا غیر منظوم تحریر یا تصنیف نثر کہلاتا ہے۔ نثر کے لغوی معنی بکھری ہوئی شیء ہیں، یعنی وہ تحریر، داستان، ناول، افسانہ، خاکہ، ناولٹ اور خود نوشت وغیرہ جو منظوم نہ ہو بلکہ عام گفتگو کی طرح لکھی گئی ہو اسے نثر کہتے ہیں۔ تو نثر ہمیشہ کے وڑا کما چیز نوشتہ کنگ بھی نثریں اور شنگتیں صورتی آئیں۔ بلوچی کے نثریں کستے ہمیں بڑا چونکہ اردو یا انگریزی کے نثر تعریفیں ہمیں بڑا بلوچیاں ہم کستے ردا کے تعریفی کے ردان کے زبان نویس سگے او گوشگے ہم یک دروشمی اور ردان نویسیا گرامرہ او گالانی ساچگے حیال دارک بھی کہ آہانی تہا یک روانی اور ریچے مان بھی ہر روچی حال حوال نوشتان قصہ و پولکاری اور دگی چیز کے نوشتہ با ردان نویسیا گچینی دروشما آہنگ حیال دارک نبی کہ پشاعریہ علمی ہے۔ تو ای بلوچیا کسنے ردان کے اما توصیف میں یا تعریفیں بلے اور اسی تو کا کستے کہ ہمیں ردان کے تو کا نوشتہ کا قصہ پولکاریاں وشکند و بطلاں چاچاں زندنامہ سفرنامہ اشانی بارو معاشمہ گپ جنانبے تو ردان کی ایک مزنی بہاری قصہ ہی لفظاں کے تو کا ماں کستے گپ جنی قصہ ردان کے ہما بہارند کے معاشی تہا زبانی یا نوشتہی دروشما قصہی آراگ یا نوشتہ کنگ بھی قصہ لہتی واقعات کے آوات موتا ہمگرن چبا او واقعانی ہمگرن چی پلاٹ گوشگ بھی ہما مردم یا سہدارانی وسیلہ ہمیں واقعہ پیشکا آیاں آکارست یا کردار گوشگ با قصہ چا ازل بنیاد میں تبا بندو کے ذاتکارانی گوشگند کے قصہ راج دفتر و روایات اما وحدہ بندات بھی کہ انسان میتگو بازاران اندگے بدلا جنگل و گیاوان کوہ و گاران تہا جہمونند بوتا آوہد مردمانگو یک دمیاوتی شکار جیڑہو جنجار ہمکروچی واقعہ کے گوشتگا بڑا قصہانی بنیاد دیر بیتا پدا کشتو کشاری چاگردہ سرجم روچا ڈگارا کشتو کے شاعری کار کنگا پاد ہمیں دم مردم کے آہاں ڈگارا نساراکات تو دہکان یا بزگرہ بڑے شپا یک جاگی یا نشتگا آہاں وطی وحد پاس کنگا واسطہ یک دمیارا انٹرٹین کنگا واسطہ بڑا قصہ اش گوشتا ہمیں قصہ پد دیمروی کنانا نوکے دور حسابا وتی رنگو دروشما بدل کنان گیدار کسما کا بدل گتگا گیدار گونترین دروشوں پدا ناولٹ او آزما کا کسما کے
Awal sarawa teatran piş darak buttugan drama he. Bora işe noktre druşo maruçi sinema tamure रेडियो ड्रामा टीवी सीरियल और डिजिटल वर्जन के अन्य के जमाने के एनिमेटेड द्रोशमा के मौजूद ये हमें कसमा के बाहर किस्सा ಈ ತಹರಗ ಚಾರು ತಪ್ಪಾಸ್ ಕನक बेवान गुड़शानी बुनकी जोजो बाहर याक्का पदारवारा आहदी के सही बीबी गेदारी बीबी या कसमा की माशान तह प्लाट और कारस्तालमा माना लफ्जा की जुबान है कि गो इंसान जोजो को मारिश्ता हम ग्रंच भी ये दुरुस्त चीज याक याक्का शांता हस्ता ओ वती तबो नेचर हिसाबा शानी तहा फारकत का भले के बुनियादी एस्पेक्ट आहानितों का बदली नियत का ये एस्पेक्ट में शख्स में दीमा जाहिर किस्सा है जो बाहर कहते हैं इस किस्सा है प्लाट है किरदार है किस्सा ही पुजदरें और लैंग्वेज है बिजनेस सेटिंग कैरेक्टर प्लॉट और स्टोरी एक के सही लफ्जा के बुनियादी एस्पेक्ट ये नावल भी ड्रामा भी कहानी बलूची किस्सा भी या स्क्रीन प्ले पे इवन ड्रामा हो यानी सिनेमा हानी फिल्म हानी आ कस्ते हमेशा तो का सजी चीज जोड़ कनक बा नुमागा किस्सा है गप्पा बजने के किस्सा चाहिए मतलब बात बात ये कुछ भी के किस आजमा के किस्सा जो आने आजमा खाला के किस्सा ही भले उदायक एलिमेंटे इस्ताबा मौजूद है नु किस्सा के मां तको गीचन करें ये जानने की कोशिश करें बड़ा किस्सा एक रास्ते या हयाली या तजर्बा ही या पुशदरा नवीसतगी या गुश्तगी वाकया ये बयान है किस्सा गोशगे एक राहबंदी भी कोई राहबंदा रेदा किस्सा बिंदाती के पद दरमियानी के तो पदा आसरा रसी ये चीज ज़रा कसते हैं किस्सा है स्ट्रक्चर गोशा बिजा हर के सहारे के स्ट्रक्चर ही भी क्या शुरू भी दरमियाना के पदा आखरा के हमें उड़ा किस्सा लाते किरदार मानो भी क्या हानि सर लाती वाकया कपी उच्च हमें वाकया लाते अड़ो जंजाल वदी भी हमें अड़ो जंजाल गुड़सरा गिशो गिवार बा और किस्सा हलास भी ये हमारा दायरे के किस्सा इशियतों का सरजम भी ये किस्सा है स्ट्रक्चर बुनियादी तौर पर अमिशितों का किस्सा रिदबंद भी अंग्रेजिया स्टोरिया वशंत के ए स्टोरी और नैरेटिव इज ए कनेक्टेड सीरीज ऑफ इवेंट्स टोल्ड थ्रू वर्ड्स रिटन और स्पोकन imagery still are moving body language performance music or any other form of communication बिजा किस्सा कसते हमा एक नैरेटिव एक बयान ये कि आप हमा निविष्टि द्रुशमा गोशक भी ओ गोशगी द्रुशमा गोशक भी तो पदा आगे तो का कसते पूटू हम पेजदारगमा और पीटू कसते हैं पूटू हम बा ओ कसते मूविंग पूटू या हरकत कनो के पूटू हम बनते किस्सा गोशे बाजें तहरा किस्सा जुबानी हम गोशक भी निविष्टा कनक हम भी अक्सानी द्रोशुमा हम भी तामुर द्रोशुमा भी व एनिमेशन द्रोशुमा हम गोशक भी किस्सा है बुनियाद वाक्याई हयाली या कारस्ते बुतका ओशी मूल मुराद चारूक वानोक या गोशदारू का वशकामी दे गए अहाँ सापदी दे गए दो दुमाने पहारे जगें इखलाकी सर सोच करने गई और जो जगो मारिश्ती रास्तियां इंसान है कि जो जगो मारिश्ता आहा सरबुओ को वास्ता कुमक कंते तो किस्सा है यक मकसदी नबी बाजे मकसदा कि आ किस्सा गुशी जरिया पूरा करना किस्सा गेदार आजमा कसमा वाकया वतमा वता दुरुस्तान तो का हंसते कोई गोशदारो कारा हमें मुलमा करने को वास्ता है ये दिलगोश करने को वास्ता और वहदा शांतो का किस्सा ही भी ओ ईशानी किस्से मस्तरी के कारें असला गेदार बिवा आजमा बिवा तामुर बिवा ये बनियाद में मारिश तो जो जगह दर्शान करना वो दुरुस्ती मर्दमा वतमा वता कनेक्ट करना बंदूक करना और यह की हंची वसीला है कि इंसान को एक दुनिया नजदीक भी है ये जो जगह मारिशता जात का हमें बड़ा किस्सा एक देखे एस्पेक्ट पलाट है फिक्शन आप पलाट वाकया रिदुबंदा के सही जुड़का च पलाटा जानक भी के किस्सा चूं पदर भी गो अर्जानी लफ्जा पलाटेशन के किस्सा चेची भी और चून चून भी किस्सा देमा बरक ओ किस्सा देमा बरक ओ
وانو کا گیروش کا نگا پلاٹ ہے بوا گلمی ای کارستانی چستو ایرا مانائی دا قصہ بونگپا پدہ کنگا کردی پیشداری پلاٹ جود کنگے محکم تری رہ بند اشیں کہ نوشتکار قصہ درستیں واقعہ دپ دپکا چیشیا قصہ چاگرد یکرنگ بھی اوگن تسلسلہ دیما روان کا انگریزیا پلاٹ گشگیوار ایوڑائیں The plot of a story is the sequence of events that make up the narrative. It typically follows a structure that includes the introduction, where characters and setting are introduced, rising action, where conflicts begin to develop, climax, the turning point or most intense moment, falling action, events that follow the climax, and resolution, where conflicts are resolved and the story concludes. The plot drives the story forward and keeps readers engaged by building tension, conflict, and resolution. ایک اس سے فرانسس فلہرتی کے آئی ایک کتاب ہے دی ایلیمنٹ آف اسٹوری ہمودا چھے زورک بتگا پلاٹ ہے مطلب مہان چک شمار کو پلاٹ قصہ بندی اثر او قصہ اسٹرکچری جوڑ کنتے ایک ما گپائتے ہیں کہ شیعہ انچوکے دا کوٹیشن تو کا نوشتک تک ایک انٹروڈکشن ہی بیتے انٹروڈکشن ہے کہ بزن تو کہ قصہ بندات کنے دا کریکٹرانی یا کہ ما واقعانی تو آہی چیزانا پیش دارے پدر رائزنگ ایکشن کہتے ہیں کہ دا قصہ مانگیشی اڑو جنجال پیدا ہوئی پدا کلائمیکس کہتے کہ ہمیں مانگیشتنی چیز پدا گیشے نگما اور فالنگ ایکشن ہمیشہ کہ مکی پلاٹ ہے تو کا یہ چیز آرگ بھی تاکہ قصہ گیشو بیوار کرنا آخر نے مغابے با اب گوٹ سرا سا جی چیز ریزولیشن کہتے ہیں کہ دوستی چیزاں گیشی نہیں اور پدا قصہ ہوتی آسرا رسیتے ہیں قصہ دیکھیں یک اسپیکٹ یا باہری کارست یا کردارہ قصہ ہی لفظاں کا کارست ہما مردم سہدار یا وجود داروں کے ہما چیزاں کہ قصہ چستو ایران گون با کارست آزماں کو قصہانی دل با آپ پلاٹا دی ما برا بون گپا ہوتی زبانہ دیا اور چاروں کے گوشداروں کے جوزگ و مارشتہ نزدیک ما بازی قصہ چا کارستانی کردکار پگرو حیار اور ردو میں سببا ابدمان با او آنو کانی دلا نقش با کارست شرری او بدیں دوئیں وڑیں بیت کنا قصہ و گدارہ کارست چا لس دنیا ہا دیماتر یا پادمان تک ترین دوئیں وڑا بابزاں انچی کردار پیش دارک بھی کہ عام زندگی تو کا ایوڑا گندگ نبا بلے آج عام مردمہ چھ پورے شتریں مردمہ آنی خیال شترہ آنی شخصیت شترہ آنی زور و طاقت ہم گیشتریں بعض وعدہ ہنچے مردوں پیش دارک بھی کہ چھ عام زندگی سکی بیکاریں اور جہلتریں ستہ مردمہ ادا قصہ کار کستے ہیں مردمانی شخصیت بابتا مردمان زانت سرپدی دیا وہ آہانی زانتکاری و نیکی و بدی ہے ہر چیز ایک پوش دریب نبشتہ کنا تاکہ نبشتہ کار چاہمی گپتران و آہانی چیستویر و سیادیا چی پدر بکنا کی کارست کھایا چیاں او شرری کردار پرچہ شرری او حرابی کردار پرچہ حرابی او امی کے وانو کے آئی کرداراں چی چونی سبق بزیری او وطی اصلاحہ چون بکام تو انگریزی کارست پجارے بابتا یا کوٹیشن ایشن کہ ایک کریکٹر is a person or sometimes an animal or object presented in a dramatic or narrative works. Characters are the agent through whom the story unfolds, and they can be classified based on their complexity and development throughout the narrative. According to English critics and scholars, characters in literature are commonly classified as flat, round, static, and dynamic characters. Characters are essential to the plot and the theme of a story, and their action, dialogue, and interactions help reveal deeper meanings and conflicts. تو ہم کے کردار بازی قسمیں با چونکہ انگریزی کوٹ تو کے مطابق لاتے راؤنڈ کردار با لاتے فلیٹ کردار با بزا ہنچی کردار کہ آپ پورے کے سہا یا وڑا ہاں
او بازیں راؤنڈ کردار ہم آگوشاں کہ قصہ توکا کے داؤں میں روان بھی آپ بدل بھی آنے با شرری مردمہ پد ہراپا حرابی مردمہ پد شر با یا کہ نزانتکارا پد زانتکار با تو ای یک قسمی کہانی بدلیے کہتے ہیں. تو انچوکہ زندگی تو کا وڑ وڑے مردمہ ہمیں وڑا کستے کسانی تو کا کما کردارا ہمیں وڑا انچوکہ میں عام زندگی اگندی بعضی مردم سادہ ہاں شارہ بعضی مردم کستے مانگی شتگا ہن تو میں گپ جانے تو پورو مانگی شتگی مردمی کو میں گپ جن گائے تو لاتے مردمہ تو گندے یا کستے پورو بہترین کریکٹرہ تو ای درستی چیز کستے ہیں کسانی کردارن تو کا ہم گندگ بنتے ہیں. قصہ ہے نویس کے وحدہ یا کہ ڈرامہان تو کا ہے کسان تو کا ایک چیزیں بیتے آئی ارہ گوشا سٹنگ یا قصہ ہی پوشدار. قصہ ہی پوشدار اصلا ہمیں چیزیں کہ قصہ کو جام وحدہ گوشک بھی ہے گئیں اور قصہ کو جام جاگہ گوشک بھی ہیں. اردو اشیاء مکان زمان و مکان ہم گوشا ای کہ سہارا کستے یک سیٹنگ دیا یک پوشدر دیا تے تو یہ کستے قصہ ہی پوشدر گوشک بھی فکشن یا قصہ ہی لفظان کا قصہ توری ہر وڑے نہیں بھی ڈرامہ بھی شعر ناول و آزمان کو ہر چیزی بھی یہ واسطہ ایک سیٹنگ ضرور بھی پچا کہ ہما واقعہ کے باں یا کہ ہما کے کارست کے قصہ تو کا موجود آ ضرور یک نہ یک جاگہ یا وہ پیش آئے گا ہاں یک نہ یک ٹیم بھی پیش آئے گا ہاں تو ہمیں وہاں دے وہ ہمیں جاگہ ہے گشینے کے تکنیک یا رہبندہ قصہ ہی پوشدار یا سیٹنگ گوشاں ایک گپا ما ایوڑا ہم گوشت کریں کہ ہر واقعہ پیش آئے گی ایک زمانگی اور یک جاگہ بھی ہر کارس تے چیز تو ایرو سرگرمیانی زمانوں کو جاگہ با قصہانی کارس تو واقعہ ہمیں جاور لوٹان دا پوشداروں معنی دیکھ بھی. روسی نقدکار میخائل باختن کہ یہ کتابیں لکھتا دی ڈائیالوجک امیجینیشن آئیے تقدیم 84 نوشتہ کن کہ قصہ ہی پوشدار یا وحد و جاگہ بیان یا قصہ ہی منطقی ردو بند دائے گا بنی کردی ادائے کا ہمیں وڑا دگی یک کستی نوشتکاری ایمچ ابرامز کیا ہی یک کتابی اڑکتا ٹرمانی سرا انگلش ٹرمانی لٹریری ٹرمانی آئیے ہمیں گلاسری آف لٹریری ٹرمز آئیے تو کہ سیٹنگ باروایا قصہ ہی پوشدار بابتا نوشتہ کن کہ ان فکشن time and space are two foundational elements that make up the setting up a narrative together. They frame when and where a story takes place, but their function goes far beyond just background. They shape meaning, structure, and reader's experience. Setting provides the physical and temporal background against which the event of a narrative occur, serving as the foundational frame for both realism and symbolic interpretation. تو ایک قصے ہمیں کہ سیٹنگ ہیں یا قصہ ہی پوشدر ہیں یہ اصلا ہما قصہ ہارا یک وحدیہ و یک جاگہیہ بندوق کا او پدا ای قصے بعض وحدہ فیزیکل ہم بھی یعنی کردار جند یک جاگی یا نشتہ ہم کردارہ کے سچویشن بیان کرنے گی یا فیزیکلی ہم ہوتا ہے بلے بعض وعدہ فیزیکلی کستے ہیں کہ کرداریں دگ جاگی آئیں بلے آئیے حیال دگ جاگی آئیں تو چوشی ہم تجربہ کنک بیت گا افسانہ تہا یا ناول تہا تو ایک کستے سٹنگ بیانہ اور دیکھیں ایک اہم ترین اور ضروری ترین چیزیں کستے ہیں زبان و بیان زبان و بیان یا لینگویج اینڈ اسٹائل ضروری ترین چیزیں فکشن تہا یہ واسطہ ضروری ہیں کہ فکشن نوشتہ کنگ بھی زبانہ چی ادا کنگ بھی وہ ہمارا ایک زبان وانو کا ہی آرہ وانتکا تو بنیاد میں زبان کستے ہیں چونکہ زندگی تو کا زبان مستری ایک ارزشتیشن کے شی وسیلہ ماغو مردمہ ایک دنیا رسان کنیں وطی پیگرو حیالاں گو وہاں گوشیں او دومی مردمہ وطی دلے گپاں گوشت کنیں ہمیں بڑا قصہ ہی لفظاں کا زبان بس رابطہ یا رازاں کے وسیلہ نہیں اس تو کہ کم میں فرق ہیں ایک عزمی وسیلہ ہے کہ گونشہ نوشتکار
असलावती में किस्सा है जरिया ड्रामा भी या नावल भी अवध एक दुनिया ही जोड़ का उधर हती कारस्त अड्ड का वहां ना डेवलप का या रोदोम दा पता हमेशा ने जरिया जोजो को मारिश था कि मैं वानो का या फिल्म मान तो का बेचारे उधर किस मारिश तो जोजो को मारिश था क्योंकि महमेज दादीमा कारिते तो सही लफ्जा का जुबान हंची रंग कार मार्स कना के वानो या गोशदारो गेशाच्या गेश गिरोशक बिबी आ बात जरूरी है वो चरिशाचे किस्सा या कि वो हमें किस्सा है तो का एक शिरकिनी है तामदार ये भी आ भी और दुमी चीबी के माँ के गोशदारों के या चारों के उड़ा में किस्सा ये यादाश्त तो का जागा का निविष्टकार वो इमेज गपुत्रान गालवार और कुछ चेदक साजिया हंची जुबानी मतलब अलामता वो सिंबेलिक जुबानी जोड़का चाहिए वानों के जहना कारिस्तो वाक्यानी पत्रे अक्स जोड़बा कारस्तानी जाहिरी और बातनी शख्सियत वहानी वत्मवती स्यादी जाहिरी पदर भी चाहे दुरुस्ते गप्पा दार हर निविष्टकार है वती एक जिदाएं दर्शांदा भी उस जुबानी को वड़पे में भी मिसाल अबरागा माँ बलूची अब बेचारे गनी परवाज अगर नावली निविष्टा करेंगे उड़ाइए देगे जुबानी मुनीर अहमद बादी ने देगे जुबानी अब तो इंटरनेशनली चाह रहे हैं तो दस्तोवस्की जुबान दिगवड़ाएं गैब्रियल गार्सिया मार्केज जुबान दिगवड़ाएं ये जुबान आ रहा हमारे के राइटर हैं आ वती बड़ा डेवलप का वह यह पूरा असर कोशिश का पर्चा के फिक्शन तहा एक गप्पाचे गेश के ची गुशक बुआ गाएं एक गप गेश्तर आर्जिशदारी के चून गुशक बुआ गाएं और ये जुबान इसी के बुनियादी हाँ जुबान और बयान में कारीगरी है कि निविष्टकार आहियारा कारगी फिक्शन या किस्सा लफ्जा के जुबान और बयान बाबत अंग्रेजी या कोटेशन हस्ते के लैंग्वेज इन फिक्शन इज द प्राइमरी टूल थ्रू विच राइटर्स क्रिएट मीनिंग build words and develop characters. It includes the author's choice of words, sentence structure, tone, language, dialogue, and narrative style. In fiction, language is not only a means of communication but also a literary device. According to M.H. Abrams, the language of fiction is distinctive mood of discourse that uses the resources of language, including diction, syntax, imagery, and figure of speech, to create a world of imagined experience and to engage the reader's imagination and emotion. एक इससे एम.एच. इब्राहिम में एक कोटेशन है एम.एच. इब्राहिम में एक कोटेशन है आग इससे हमें गुशी के फिक्शन तहा जुबान और बयान तहना यक रसा के वसीले नहीं बल्कि नहीं एक लिटरेरी डिवाइस है ओ यक आहिए जरिया कसते निविष्टकार वती यमा के निविष्ट की चीजें आहिए सरजमी माहौल या चागिर्दे जोड़ का तो एक सही लफ्जा के यक बुनियादी हमा चीजें ता के मागोश में डिस्कस को था हमा एक्सपेक्ट था कि सही लफ्जा को वास्ता जरूरी है तो कि सही लफ्जा के नावली भी या आजमाकी भी या ड्रामाई भी आहनी तो कई दुरुस्ती चीज कार बंदग बा तो माध्यम तरह के रवें गुड़ा आदि किस्सा ही नहीं मगा रवें आदि किस्सा बलूचिया हम हंसता ओ दुनिया द्राहें जुबानन तो का हंसता ओ आदि किस्सा जो ना सादे किस्सा बा आहन तक का बाजें जुबान बयान चप चूट मां नबी तिज का तिज कस्ते गुशग बा आसान पहम बा वो यक्षलिया दीमा रवान करना परचे के किस्सा अंची बीतना के किस्सा गोशा जुबानी गुशान को तका तो आहा कोशिश को तक के दीमा नश्तगी के हमा मर्दमा आ इशाना गो आसानियां आहाना सटपद बेमा वो चाहा चे वशी बुजुरा वही किस्सा तो का वाकयात गो बाजें चे हमग्रंचा चूनांत के किस्सा तो का एक वाक्य चेदा चीज उर्गुई एक चौदा चीज उर्गुई अगर हचोड़ी वाक्य बेमा भले किस्से तो का हमग्रंच बयान बा वाची कफम भी के चाकला डान बा भले गुजदारू कंगता हानि सर यकीन करना हानि सर वती अजक कहियो हैरानिया दर्शान करना परचे की किस्सा है कि हमारा
نیریٹو یا گشو کے ہم زبان آئشانہ ہمیں رنگا جوڑ کا اور قصہانی بازیں قسمہ ایک قسمان تو کا کستے یک پاپولر قصہ ہیں پاپولر قصہ پاپولر ٹیلز یا وشکامی قصہ ما شانہ گوشیں یہ ہما قصہ ہاں کہ ہر وحدہ ما شما گا وتی بالوکان یا پیروکان کے راہ بکتگیں بڑے ضروری اڑے قصہ گوشداشت گا شہران تو کا بگندے اڑے چیز نہیں بلے کسانی میتگان تو کانگتا کہ ہما مستری مردمان بالوکان یا پیروکان گوڑا وتی چوکانی نماسگان دیما یہ اڑے قصہ ہاں کارا ایچا مردمان دلی آدھا وہ ہر وحدہ اشانہ گوشان پیدا گا وہی ہنچی قصہ کہ زمین ایک کنڈا بگردہ آ کنڈا شنگو تالانا شنی مثال مارا کستے ہیں سنسکرت کے مو وید یا کتابی ویدک کتاباں آودہ دست کپاں اگا شما عربی الف لیلا و لیلا دستا آودہ ہمیشہ انگریزیا کستے کوانتریں کسانی کے کتابی ہستے آ کستے گسٹا رومانا رومیں و یونانی کہانی قصہ وار مکوہنے کے قصہ یا قسمہ کا ساتیر قصہ ضرور شما عشقتگاں کسنے ہم ہستا ہوں بلوچیا شہرگاہ میں کے بادشاہ داود وطت یہ ہم کستے 12 قصہ تقریباً سادہ گیش قصہ 12 پیجانی کتابیں تو اسی تو کا کستے مارا قصانی میں درور دست کپاں کہ پاپولر قصہ یا وشکامی قصہ وشکبا قصانی دیکھئے قسمیں اساتیر یا متیں یہ بڑی قصہانی تہا کستے عموماً دیوی دیوتا آنے کے سارک بھی گیشتر چو مذہب تچ شانی تو کا مانے اساتیر ہنچی قصہ کے دوست بعضی زبانان تو کا نیستا مثلا یونان تہا گم بچارے گڑا یونانیانی بعضی اساتیر مشہور ہیں گڑا مصر انڈیا کے رام راوڑ ایشاں ایک کستے ہمیں اساتیری قصہ چینہ ہم ہستا یہ بلے لہتے فرضی کے سہاں کہ آ دیوی دیوتاں ہم گرنچ کنگ ماں بلے شن بارو یہ ہم گوشو بھی کہ مذہبی کستے بازے ست کو بیسا شن تو کا بندوں کے او اشانی کستے ایک راج دفتری ایک پروسیسی ہستے انگریزی ایک ذاتکاری میل نووس کی نوشتہ کن کہ اساتیر ایک چاگردی رسم یا ست کو بیسا ہے کہ چکوہانی قدیم زمانہ گا گران قدر و بے قصاص معفوق الفطرت راستی شوہازی گے تو یہ کستے اساتیر کستے ہما قصہ کہ آنے تو کا معفوق الفطرت واقع ہاں کہ آہاں گو مذہبہ نزدیک کنی اور آہاں تو کا دیوی دیوتانی کے سارک باں دیکھیں یہ قصہانی قسمی لیجنڈ گوشگ بھی یہ بڑی قصہ مزہ نامی مردمانی بار وقت کب جنگ بھی پاکی ہستی و دینی بزرگانی بابتا کب جنگ بھی اوشانی تو کا بازی قصہ ہنچینا کہ راستان بلے اشانی راستی ثابت کنگ نبی بس روایتانی سراہاں بگندے کستے لاتے ہنچی قصہ کے بندہ تا دیگوڑ بودتگاں پدر رندہ گوشگ تہا اشان تہا بدلی آیان بیتا ڈاکٹر عبدالصبور بلوچ ہوتی قصہ لفظان کتاب تہا لیجنڈ گشو گیوار کنانا گشید کے اے راج یہ یا گرو ہی ہے نیم تاریخی روایتاں رستم سرمچاری لیلا مجنوع مہر داستان فرہاد کوہ پروشب شیر جوتا چیناگ یونان تحت چپی کناگ سکندر آزم آدھیں کہ جوڑ کناگ دیکھیں ہمیں پہمے سرار بون کپ لیجنڈ قصہ یہ قصہ تو کا گیشتر ہمیں اڑے گپ چنگ بھی قصہ نہیں ایک دیکھیں کس میں فیبل گوشک بھی آدھی قصہانی ہما تارا کہ گوانڈی قصہان تا دلوتاں جانوراں درچکاں بیساں ہیں چیزاں کے پیشدارک ماں یہ جو مردمانی بڑا گپ جنا وشن تو کہ قصہ ہی سوجی اخلاقی مانوی او اشان زبان جو ہما قصہان بڑا ساتھ ہیں بلے اشان آخر ضرور یک اخلاقی سرسوجی مانوی او فیبل تہا بیساں ہیں چیزاں سہدار دروشما باں او گپ ہم کنا ڈاکٹر فرمان پتہ پوری ہوتی کتاب اردو کی منظوم داستان آیا پیبل بابتا گوشید کہ اس میں بالعموم پرندوں اور جانوروں کے وسیلے سے کوئی داستان بیان کی جاتی ہے کبھی کبھی ان کہانیوں میں فرضی انسانی کردار بھی کام کرتے ہیں اور بسا اوقات غیر ظہرو
को भी जीरूह बनाकर पेश किया जाता है. मतलब सेंगो को हम उदा कसते हैं एवढे किस्सा तो का गप्प जना देखे किस्सानी किस्मी या विषम पंथ किस्सा या पेरेबल वशंते उर्दू हिकायत वशंते पंथ किस्सा गीधी किस्सा बाहरी इवड़ी किस्सा हांगे इश्तर इखलाकी सोच देगा भी वही इखलाकी सोच जानी देगा बाजें रबीदगी दोदमानी कदरो कहलो दिमारक बा एक इश्तर यूनिवर्सल तीमा कारमर्स कनगो महकुमे पुजदरा नवीसक बा विलियम जे गोडेवती किताब दी पेरेबल्स देयर इन्फ्लुएंस ऑन वेस्टर्न लिटरेचर इसी तो का पंथ किस्सा बारो नविश्ता के पंथ किस्सा तहना किस्सा ना ई दोदमानी रबीदगा इखलाकी सरसो जो पिगरी जान तो जानगा गोड़े मुश्किल के पंथ के सहानी स्ट्रक्चर मजनी अर्जिश थी कि वो सादगे जुबान या बाज नीमगी बिजाम और वो पद्दरी कुलोहिया निबिश्ता कनगबा पेबल और फेरेबल वत्मवत हंचू नजदीका केशानी म्याना फर्क को पेर कनग हम मुश्किलें बस चा कारस्ता जानक बंद के फेबल तहा दरवतो बेसाही कारस्त बन और पेरेबल तहा कारस्त मर्दुम्बा किस्सा या के में अहदी किस्सा ई सर्जमे दुनियाए बनियाद में हवारी मंडियां बलूची हम दुनियाए देगे राजानी वरा किस्से साचगो गोशदार का रवायत वाहने बलूचन गोरा हम किस्से दुरुस्ते तहर गिंदगबा मैं कह रहा अंचुक मदराजी किस्से या पॉपुलर टेल्स है के बाबता गब्जा इवड़ी किस्सा हम हस्त फेबल पेरेबल हम हस्त लीजेंड हस्त ओ ई रोमान हस्त बाजे हम किस्सा के दुनियाए इदिग मर्तमान गोरा हस्ता तो ई बलूचान गोराम हस्ता आदि किस्सा बलूची कहानी रेदान के कहमे बाहरे जानक भी बलूची किस्सा था बलूची बलूच राजे के मत तारीखी वजूद हैं आइए रबीदगी दोदमानी पज्जारें आइए शान मड़ादारी हैं ये दुरुस्त गिंदक मां एक किस्सा था कुआनो कदीमी जमाना का बगैर द मरूची का बलूचानी जान तो सरपदी विजडम आहानी फिक्री रुदों और दीमरवी ये बयान बुआ के अमराया बलूचानी जिन दुदमान दोदमाने के मां कद्र केलवा आहम गिशत हो दीमात कलम किस्सा ही लफ्जा के या फिक्शन है देखिए बाहरी गिदार गिदार या नावले तो नावले बाबता के गप जनी गुड़े नावल चूना हवशी के बलूचानी वती ची नहीं चड्डानात का बलूनु बलूचिया मजनी किसासिया बयान करने भी भले बलूची नावल बारो गपजन पिसर में बड़ी जाने की कोशिश करने की गिदार जिन चाहिए गेदार असला जिंदगी सरजमी रंगी या सरजमी चागिरदी बयान का इचु किस्सा दराज हुई शेता प्लाट कारस्तमा बलिशेता अकला डमनी गप जनक नबी कारस्त वाक्या को रास्तिया बंदूकुमा किस्सा नबी सगा चीदगी या अलामती जुबानी नविश्ता काम भले आहानी मके बुंजे हैं आहम रास्ती भी वातता वरना का गेदार मजन हम बा मतलब चुशें गिदार हस्त के 1000 ताक दीमानी 5-10 ताक दीमानी गिदार नविश्ता कनक बिता और 2 से 7 ताक दीमानी सरा हम गिदार नविश्ता कनक बिता मतलब 1000 के रूसी कहानी में आप गिदारा चाह रहे हैं वार एंड पीस हैं ब्रादर ऑफ क्रामाजोफ हैं या एडियट हैं ई टॉरिस्ट ये आना केरिना एना कारीना नाही तो इधरो कस्ते 1000 पेजाची मस्तनी गिदारा या मूवी डक के तो हमें बड़ा कस्ते वंडी गिदारा मस्ता के चूंकि एर्नेस्ट हेमिंग्वे ओल्ड मैन एंड सी या चंदी ताक दीमान तो काई तो ताक देमा हमें मजन कसानी परिचय फर्क नदारी बोले हम आपके किस्सा हैं आही तो का सरजम भी तो मैं आज तुम्हारी सतह कस्ते गिदार दर्शाने या के निविश्ता करके एक मजनी वसीला है वो इशियारा जिंदगी तो का मजनी इज़्मे जानक भी ओ इशी तो का कस्ते बनी आदमी जिंदगी जावर हाल वैल वाक्या गेदार नबी से वती किस्ते मा मुशाहिदें तजरबें अमा के हयाल ली कहां आदरो पेश कनग मा उच्चरिशिया ची इज़्मे एक मजनी रोशमी दईमा कहते हैं नु इशियागमा मुके मानाय पोजदरा बिचारे के बारे चुने हंचुक माशुमारगो के केदार चुने द्राजे के सही के जिंदगी सरजमी पहना थी या सरजमी चागिर दे
نوشته دروشما دیماکاری گیدار چا انگریزیا دیگه زبانا شتا بلوچی ہم انگریزی و اردو وسیلہ گیدار نویس گئے روایتا سرکا شتا گیدار انگریزیا ناول گشاں کیمبرج ڈکشنرییا ناول دو معنی داتا نامگال حسابہ لفظ ناول معنی نوشتے ہیں ناول is a noun long printed story about imaginary characters and event بزاں ہما دراجو اتساچن قصہ کی کارست واقعانی کمکا نوشتہ کنگما is a ستاگال بزاں ایڈجیکٹو حسابہ ناول معنی ایوڑ نوشتے ہیں کہ نیو اینڈ اوریجنل not like anything seen before بزاں یک نوکیں زاگر اوریجنلی چیزیں کہ پیسرا گندہ نبوتا ایک کیمبرج ڈکشنری کستے کہ ناول اما تعریفیں ہمیں وڑا نوشتہ ہوتا چونہا لفظ ناول انگریزی لفظ نہیں وہ شکبی کی اٹالین اور لیٹن لفظ ہے اٹالینا یک لفظی ناولا گوشاں ایشی معنی نوکی واقعہ یا نوکی حال ہے ما لیٹنا یک لفظی ہست کیا آیا ناولس کہ چاشیا نوئس درد کا شی معنی تنوکی انگریزی چاہ ہمیں دوئیں لفظاں ضرورتوں کو یہ لفظاں کی تاہرنا ناول داتا تو اگر ما انگریزی لفظاں کے سارا چمشان کی بھی دیں بڑا لفظاں کی تاہریہ بستارا گدارا ہبدمی و ہجدمی کرنا ما انگلینڈا رنگو دروشم ضرورتا چاہیشیا پیسرم چوشند راجے قصہ بیتنا چوشکے لاطینی زبانہ جیوانی بوکاشی ہوئے ڈی کیمرون کے گدارے بنداتی دروشم گشود بھی گیشتری زانتکاران گوشگند کے میگویل ڈی سیروان سے ڈان کیویٹے نوکے دور اولی گداریں ہمیں وڑا جاپانے مورا ساکی شکیبو کہ ہستے ہیں یہ کتابی ٹیل آف گنجی یا آک ہستے ہیں اولی ناوالیں اور گوانجوں گے رومانس آف 3 کنگڈمز یہ ہم کہتے ہیں گدارے بنداتی دروشم بلے انگریزیا کستے ہفتہ دو نوزدہ کہ ڈینیل ڈیفو یا گداری روبن کروسو آئیے نام ہے ایک چابوت گڑا اشیے تو کا کستے ایک ہمیں مختصرہ اور اسی تو کا کیما واقعہ ہاں گیشتر جو اسٹرکچر ہمیں واسطہ بنداتی گداران تو کا روبن کروسو نام کہتے ہیں یا ہمیں زمانے کا تقریباً ہفتہ دو چلہ سیمیول ریچرڈسن آگیا گداری نوشتہ کو تھا پامیلا او ہمیں وڑا کستے ہنری فیلڈنگ آئیے کستے ہفتہ صدو چلو نوہا یا گداری ٹام جونز نامہ نوشتہ کو تھا ای چونہ بنداتی گدار زانک با کشن تہا مطلب ہم کارست کردار سازی طرح گندک بھی ایونٹانی وطمہ ہوتا بندوقی گندک بھی وہ برطانیہ کے ہمہ زمانے کی زندگی ہیں ہفتہ صدو نوادہ بغیر ہفتہ صدو چل نوہا کے برطانیہ زندگی بھی تھا ہمیں صحیح گداران تو کا گندگی بھی در میں ایک دیر میں نے دیکھ باسے گدار نوشتہ کنک بودتا تھا بلے ایک استیں بنداتی گدار زانک بنتے ہیں انگریزیا پتا ایوہ انگریزیا بھی تھا بلے میاستمانی سے تھا کستے نو گدارا باز دیمروی کو تھا لیو ٹالسٹائی یہ گدار آنا کاریننا کے ہفتہ نوشتہ کنک بودتا آر پر لیے ٹو کل اے موکنگ برڈ یہ کستے نوزدستہ دو شستہ چابوتا ایف اسکارٹ فٹرزال دے دی گریٹ گیٹسوے اگا شما ضرور نامش پتا ایک مزنی ناولی ہمیں اڑا گیبریل گارشیا مارکیز 100 years of solitude کے نوزدہ صدو شستو ہفتہ چابوتا ایم فوسٹرے ایک پاسیج ٹو انڈیا رالف ایلسن آئیے کستے کتابی کے ناولی انویزیبل مین انوزدہ صدو 52 چاپوشن بوتا ٹونی موریسن بی لوڈ کہ نوزدہ صدو 80 ہفتہ چابوتا یا چینوا اچمبے ناولی تھنگز فال اپارٹ او شارٹ برونٹے جین ایار کہ 840 ہفتہ یہ انچے گدارا کہ اشاں دنیا تو کا یک مزنی نام ہستے ہیں وہ ہر وحدہ کہ وہ تی بونگا پہ پیشکش حسابہ کہ وہ مزنی گداران نام گرگ بھی گڑا اشانی نام کہتے ہیں یا کسی اگا دنیا 20 ناول یا 5 ناول کیٹیگرائزیشنی بیاری گڑا یہ ہنچے گدارا
کہ ای مزنی گدار زانک با انگریزی مختلف زبانہ لکل بودتگاں بلے پتہ انگریزیہ ترجمہ بیتگاں دنیا مختلف زبانہ سر بیتگاں او گدارے کستے مزنی چیباں زانک با بونہشت زانک با ابھی وڑا کستے اگما اردو گدار گپا بجنے اردو کستے گدار نویسی ہے روایت ہم چاہ انگریزیات کا بنداتا بگندے اردو انگریزی ہے گدار ترجمہ کو تگاں یا آہانی کستے زور تگاں تو وطی تعلیفی شکلہ نوشتہ کو تگاں بلے اردو اولی گدار تاریخی حسابہ کے چارک بھی مرات العروس ہیں ڈپٹی نذیر احمدہ 1829 نوشتہ کو تا ای اصلاحی و سرسوجی گداری اور اردو نگتکارانی گوشگند کے ازمی حسابہ موقع نہیں بلے نذیر احمد اولی مردم میں کیا یہ گدار نویسی بونہشتیر کو تا دومی مردم رتن ناتھ سرشاریں کیا یہ انگریزی گدار نویسی رندگیری کنانا لکھنوی زندگی سرجمی رنگی وتی گدار پسانہ آزاد درشمہ پیش کو تا سیمی مردم عبدالحلیم شرریں کیا یہ چاگردی و تاریخی گدار نوشتہ کو تا شرر اولی گدار ملک العزیز اور جینا 1888 نوشتہ ہوتا اردو نگتکارانی گوشگند کی اردو بنداتی گدار ازمی حسابہ نزور او کمی باز انگریزی گدارانی رنگا بودتگاں او اولی گدار کے ازمی صورتہ سرجم گوشک بودتگاں مرزا ہادی رسوائے عمراو جان ادائیں چائشیا پد اردو نوکے دور گدار نویسی بندات بھی نوزدہ صدہ کے وطی اولی آزماک نوشتہ تو پریم چند اولی مردمی کا یہ ترقی پسند تحریک پوشدرا وہ زندگی و چاگردہ بندوں کے گدار نوشتہ کوتا اردو پولکار و نگتکارانی ردا اردو جوانتریں گداران تہا مرزا ہادی رسوائے گدار امراو جان ادا پریم چند گیودان قرۃ العین حیدر آگ کا دریا عبداللہ حسین اداس نسلیں شوکت صدیق بستی خدا کی بستی شمس الرحمن فاروق کے کئی چاند تیسر آسمان مستنصر حسین تارڑ بہاؤ مرزا حامد بیگے غلام باغ ہوارا چاہے شاہبید کرشن چندر گدار ایک عورت ہزار دیوانے عصمت چگتائی زدی ٹیڑی لکیر بانو قدسے راجہ گید ممتاز مفتی علی پور کا علی شوکت صدیق جانگلوس عبداللہ حسین باغ انتظار حسین بستی آگے سمندر ہے یہ ہنچی گداراں کے اردو اشا نام کا شتگ اردو گدار بنیاد زانک بام اگما بلوچی لفظاں کا بچاریں بلوچی لفظاں کا گدار بنداتی سفر دراج و مزن شان نہیں اسی سبب اشن کہ چا بنداتا بلوچی رداں کے گام مدام سست بودتگاں 1950 بغیر تاکہ 1975 یعنی 25 سالہ بلوچیا ہچ گدار دی مانیت کا یا چاپ نبوتا ماں کی نوکیں رداں کے سفر باروا کے گپچنی گوڑ ماں 1950 گھرنے تو 1950 دا 1975 کے 25 سال ماں ای درمیان ہچ گدار گندگ نبیتے ہیں اولی گدار 1976 چاپ بوتا ای کستے سید زوشہ اشمی گدار بیتن نازک 19 کسانی درا او 160 تقدیماً کسانی گداری چاگردی گداری کے بلوچستان بندنی درمگی ہے گوادر بس یہ انچی جاگی کہ ادھر دریا ہیں اما یہ پوشدارہ نبی سکتا نازکا پد دمی گدار کہ چابتا 1984 چابتا بزام 10 سالہ یا 8 سالہ راند یہ 1984 عبدالستار پردلی گدار چابتا کہ یہ نام صوب ہیں عبدالستار پردلی افغانستان کے بلوچستان امود جہمنن دے پمشکا یہ گدار صوب ہم افغانستان پوشدار نیزگاری او دے کسے ملوٹ پول چاگردی سیاسی کہ پوشدارے امائیے صحابہ نوشتہ کرنا بودتا سیمی گدار فقیر محمد امبر نالے توار کستے بلوچستان کو کچگی پوشدارہ نوشتہ ادا بلوچانی زندر حبان زالگولانی جیڑا تب کہیں پرکو پیر ذات و ذریات اڑو جنجال بونگب کنک بودتگا راج دفتری بستاران نالے توار سیمی گدارے نامہ گیرار بھی بڑے بازے نزوریان سببہ گدارے لوٹان سرجم کنگا بیسو بیں ڈاکٹر عبدالصبور ہوتی گی کہ صحیح لفظاں کا یہ گدار واروان نوشتہ کند کے
अंबर पंजगुरी के असला फकीर मोहम्मद अंबर है नावल पेड़े मर्दुम नहीं उन्हें के किस्सा साजी आइए वाक वसो दजर सही परचा की उनका चार किरदार साजा को किस्सा ही है बाजी ताकदीमा तालान कनक नावल नवीसी इज्म है नाले तवार हम हमें बढ़ाएं चरिशाविद 1980 हफ्ता महमचान रजाए जोहद कारवान 1989 मुनीर अहमद बादीनिये रेकानी तरा हल्के 1990 saya belli ke mah bekapi te ham munir badini azma ke chapushen buta nuzda sado ये सभा मागा बिचारे nuzda sado हफ्ता दो शशा बगैर द nuzda sado नवा दो शशा यानी 20 साल दराजे मुद्दता बस 5 गेदार चाबुता के आहम इज्मी सूरता गेदारा गिश नावेलटा या कसान गेंदगा काया और बाजे ने किस्ते इज्मी सूरता हम निजो चरशे एक दो यानी इज्मी सूरता निजूर हम हस्ता 2000 बगैर दा 2005 दहा बलूची गिदार रवायत गिश्तर मोहकम हो बरजम गिंदग भी ये हमें जमानगी के गनी परवाज मेहर होशाम 2000 चाप बिता पद हमें हाजी खुदा बख्श बुजदार चेजा 2001 का 2005 डॉक्टर फजल खाल के हर साथ चक्कास 2000 हफ्ता गनी परवाज दुमी गेदार शब जते राही 2008 असलम दोस्ते सूदकाल ओ शाल गुले बाजार औली बहार बेलानी से कलालानी 2009 कस्ते शाल गुले बाजार दुमी उसैमी बहार जवरे जावरानी जोरा क्यों नाजबू आइए हजार बू हमें बड़ा 2009 नजीर नासर अग्रेज और 2010 डॉक्टर हनीफ शरीफ चिगर बोलने चापुशें गुत्तगा मुनीर अहमद बादीनिये 2010-2016 बाजी गेदार चापशें बितन के आहानी तहा कहरानी कहरें डोक मीरिये बुर्ज दराहा ब्याजिंद ब्या अमरीका तहारियानी पुसक चीफ प्रोटोकॉल ऑफिसर अरमान कायन तवार च दरगेवा दिलारा में डोक सबाहा हरफसदा शाहकाड़ी शारी बहिश्त दूजा हजारी मंजरा निपंद देगे बाजी हवारा 2000 बगैर सन 2000 बगैर 2010 नामा ने तहना गेदार क्वांटिटी हिसाबा गेश बुतगा हमें पेमा इजमीर हा बंदा हम आहानी के म क्वालिटी है या जवानी आहम गेहतर बुता और बलूची निविष्टकारा गेदार तहारे नेमगा गेशा च गेश दिलगोश दाता वही वादा हम कस्ते अगमा बिचारे में परिजीता अनीफ शरीफ अफसाना मौला बख्श रईसी गुड्डी मंजिल डॉक्टर असलम दोस्त ने शाहूकार पसील नोकतरे गेदारा के बलूची लफ्जा का गेदार नवीसी रवायत बाहर जोड़ गुत्तगा बलूचिया गेदार व अंचुकुमा गुशगाते के रिदा के 25 साल रांत नु नविश्ता कनक बिंदा दुता बड़े आजमा कमा तहरे के बलूची रिदा का बिंदा ताची शुरू बीता तो आजमा के बलूची आजमा के बाबता गपजन का पैसा माँ किस आजमा के जिंदे बारवा कमी गप जने हो आइए तारीख बारवा गप जने ताकि मैं बलूची आजमा के आइए तक पहनात बिगिशन तो दीमा ब्या हाँ आजमा के सही रहबंद रूट के हस्ता हमारा के कहानी बलूची के सहानी ये गेदारे रहबंद रूटा पर्क बस हमेशन के गेदार मजन भी हो आजमा कसा जातकारा शान फर्क चो गिशें के गेदार सरजमी जिंदगी बयान का वो आजमा जिंदगी कसानी पहनाते आजमा क्या को 2 ताक देमा तो का निबिश्ता का नगो बित का ओ 5-20 ताक देमा हम निबिश्ता का नग बित का ओ 1 लाइन यक लाइन या हम कसने आजमा मर्दमा निबिश्ता को था ओ 2000 या 20,000 वर्डानी हम कसते आजमा निबिश्ता का नग बुता बलूची आजमा का बगिंदे च उर्दू और फारसियात का भले म्यास्तमानी से तहा कसते आजमा के बिंदात 19वीं सदिया च अमरीका बुता वो हमेशा कसते उदा बिसात और बिस्तार रस्ता वो अमरीका कसते निविष्टकारा आजमा के तको पहनात की शेंतगम चुनाहा अमरीका व यूरोपीय मुल्का किस्सा हकायत हस्तता के आहानी चार वो ग्वाना अमा के गुना पे आजमा के रंगाए था भले वाशिंगटन इरविंग स्केच बुक आजमा कानी अवली किताबें के आइया शौरी हिसाबा एक किस्सा आजमा के फौरमा नविश्ता को था
بلدا ای وحدا آزمان کے رہبند اصول انگتا معینی وڑے نگیشتگا آزمان کے ازمی تکو پہناتانی گشینگا ایڈگرن پوے ہما نوشتان کیا یہ نیتینیل ہارن یا آزمان کاری آہیے کتابی ٹوائس ٹولڈ ٹیلز سارا نوشتہ کو ایک نوشتہ کا آزمان کے ازمارا یا یہ تکو پہناتانی گشین کا مزنی کرداری ادا کو تا چرشیا پاد کستی میں آوستمانی سے تہا آزمان روچ پروچ نو دیما روان بودتا امریکہ چے ڈن فرانسا موپاسائیں وڑے مردمی کی مرچی آزمان کے اما پائونیر گوشگ بھی ہمیں وڑا رشیا یا روس تو کا چیخوف ہیں میکسم گورکی ہیں گوگول ہیں یا برطانیہ کے ترین مینسفیلڈ وڑے نوشتکارا آزمان کارا دیم روی داتا بلوچی آزمان کا لفظاں کا کستے آزمان اولی رندہ 1950 یک کا دیمت کا چونکہ مقبستنی کے لاسان تو کا گشتک ہے 1950 یک کا بلوچی اولی مہتا کو اومان شنگ بودتا اما اومان آزمان کانی چاپ کانا گے اما کے سلسلے بیتا آبندہ بودتا بلوچی اولی آزمان بیوفائیں کہ اومان چاپ بودتا ای جو نمدی دروشوں میں یک آزمان کی شیارہ کستے محمد حسین بلوچا نا محمد حسین نوشتہ کو تھا اور دمی آزمان کستے شرابی ہیں کہ عبدالغفور نوشتہ کو تھا اور سیمی آزمان افسانہ ہیں کہ غلام شاہ قحطانی نویسہ تھا بلوچی ہمیں بنداتی آزمان کا بلوچی آزمان کے دیم رویہ ہما کے کردیں ہما زمانہ کا چابو کے تاکو مہتا کا مزنی کردی ادا کو تھا ماتا کومان بھی یا ماتا بلوچی پولوسیں یا پانچ بلوچی زمانہ کہ آہاں بلوچی آزمان ارواح دا جاگہ داتگا وہ آزمانے کا کستے ہیں آزاد جمال دین یا شیر محمد مری یا تاج محمد ناصر آباد یا فقیر محمد امبرا نسیم دشتی آئی ہما مردمان کو 1950 یکا بغیر دا 1952 وتی آزمان اومانا شنکرتگا پدا وحدی 1956 ماتاک بلوچی کے چابوتا یا پدا 1950 یکا کے ماتاک اولوس چابوتا گوڑا بلوچی آزمان نویسی میل گیشتر بوتا کوئی زمانگا امان اللہ گچکی صورت خان مری حکیم بلوچ کریم رشتی محمد بیگ نعمت اللہ گچکی و مراد ساہر نام دیمات کن کہ آہاں تکنی کی سوا کمی باز جوانی آزمان نوشتہ پتا ای زمانہ گئے آزمان کنی کے ماں بونگپ میں یا چاگردی جیڑا ہو جنجال انسانی جاورہار او شود و گوشن و بزگی طبقاتی جیڑا ہو جنجال لوگی جیڑا ہو جنجال ہمیں اڑے بونگپ ای زمانہ گئے آزمان کن تو کا گندگ ماں پدا 1970 دہکا بلوچی لفظاں کا کہ کمی چستوی ردوی گیشتر بیتگان تاکو ماتاکش گیشتر بیتگان او ای زمانہ کا پدا اومان ہے باند بیتا پدا محتاق سوگات کستے ہمیں اومان شون کارشن کتا بلے تاکو محتاقان گیشبو اگا کوئی زمانہ کا آزماک نویسے کے رفتاران گیشبو تا وہی زمانہ کا گنی پرواز منیر احمد بادینی طارق گنی طارق گوس بہار رزاق نات سواد اشتیاری حفیظ حسن آبادی منیری سائیوڑے آزمان کر دیمات کا کیا ہنگو دل جمعیہ اوپر ریپ کو تکنیک آزمان کا نوشتہ کنا کو اکما بلوچی آزمان کانی جوانی آزمان کا یک دوئی نامہ گرک بلورٹنگ گوڑا شیر محمد مری آزمان گنو صورت خان مریے پروش ثواب محمد عظیم آسکوے گریبان ننگو امیران گواچی کریم رشتی دروار مراد ساہر گراند نیامت اللہ گچکی زندن پہ ہزار جنجال اس زمانہ کا ہنچی آزمان کند کہ آہانی نام گیرہ کرزان 1970 حکیم بلوچا 1950 بغیر 1970 تاکو محتاقانی شنگتنے گچینی آزمان زورتن تو گچین آزمان کے نامہ کتاب ردو باندات کہ بلوچی اکیڈمی کو ایٹائے نہیں مگا 1970 چاپو شنگ بو بلوچی آزمان کانی بنداتی کتاب نوزور اغام کے عزیز بکٹیے گئے میر گیند سید حاشمیے اور گچین حکیم بلوچے کہ 1970 شنگ بوتا
میرگند 1969 چاپ بودتا و ایک نود رقام عزیز بکتے 1980 چاپ شنگ بودتا. بلوچی لفظاں کا آزما کے روایت مروچی ہم جوانی وڈیا برجاں ہیں. غنی پرواز، منیر احمد بادینی، رزاق نادر، حنیف شریف، ناگمان، یونس حسین و دگرے کہ میں نوشتہ کاراں ہنی تخلیق و ساچشتانی سببا بلوچی آزمان محکم رنگیا دیما روانی اور موجود ہیں. کہ صحیح لفظاں کے دگی ایک باہری قسماں کے ڈرامہ ہاوشن. ڈرامہ یہ کھنچی چیزی کہ یہ قصہ ہی کہ آئیے تو کا آتی فنکار باں ازمکار باں ہمیں قصہ ہارا دیما کارا. ازمکار کستے ہیں اسٹیج سارا قصہ گو کا پترانا گو سر پورا پیش کرنا. بگن دے کمی پیساری زمانہ گا کستے ہیں آزمان اسٹیج سارا نبوتا بلکہ انچو مردم جاگے نشتگان اللہ تے مردمہ یک دو مردمہ یک قصہ ہی پرفارم کو تو پیش داشتا. بلے نوکی زمانہ گا کہ ماوہدی ڈرامہ گوشیں گوڑا اشی پیش کرنے گا قسماں کے پیش کرنے گا واسطہ آزما ازمکار اسٹیج او آواز روشنی ای درست کستے ہیں ضروریاں و ہمیشہ نے ذریعہ قسماں پر اثر و پیش دارگ بھی. چونہ یہ قسماں کھانا کو پیش درگیز بزاں پرفارمنگ آرٹی او پیشہ لاتی چیز ظلمیاں چونکہ اداکار بیوان کہ اداکاری بکنا یک اسٹیجی بھی کہ اودا یارا ہما وڑی چاگردی کے قصہ لوٹیں آہوار کنا بیوان گپتران بھی قصہ بھی قصہ تو کہ کنفلکٹی کشچیلی مان بھی تاریخی و میاستمانی سے تا قسماں کے ازم پر اثر تحری زانگ بھی پرچہ کے اسی بنگا گیشتر کو بنی آدم جوزگاں بندو کما کردارانی کشچیل گیشتر کو عام مردمانی جوزگی و مارشتانی جیڑہاں کو ہم گرنچبان. قسماں کا پیش کرنے کے بازے وڑا کہ تیٹریں من تیٹرہ اسٹیج سرا ازمکار تیچ کا مردمانی دیما بہتی ڈائلاگ جسمانی سرپ اور قصہ پیش کرنا وہ قسماں پیش کرنے کے کوانتری رہا باندھیں. دومی قسطیں وہ ریڈیو سرا پیش کرنے کے میں ریڈیو یا قسماں گیشتر آواز یا ٹون ذریعہ پیش کرنا ازمکارانی گپتران ساز درگے آوازانی وسیلہ ہنچے ماحولی جوڑ کرنے بھی کہ گوشداروں قصہ سرپد بھی. دیکھیں ایک وسیلہ ہی تعمر فلم قسماں کیمرہانی تعمران تہا قسماں کستے کیمرہانی وسیلہ ریکارڈ کرنگ بھی اومہ سینما جہاں یا ٹی ویاں پیش دارگ بھی. ہمیں بڑا ٹیلی ویژن ڈراما یا قسمیں کستے ٹیلی ویژن قسماں کم گو کیمرہاں ریکارڈ کرنگ وہاں پدرشن کرنگ وہاں ٹی وی ایک قسماں دراج ہم باں کے بازیں قسطاں پیش دارگ باں. نوکی زمانہ کا دیکھے بازیں پلیٹ فارم ہم استان کے انٹرنیٹی وسیلہ ہائی قسماں پیش کرنگ باں چوشکے او ٹی ٹی ہیں یا یوٹیوب چینل ہیں دیکھے بازیں مروچہ قسمہ کانی واسطہ انسانی ازمکارانی جاہا اینیمیٹڈ و آرٹیفیشل انٹیلیجنس سے عکس و آوازانی وسیلہ ہم قسمہ جوڑ کنگ و پیش کنگ با. بلوچی کستے ہیں قسمہ کے اگمہ بچاریں گوڑا بلوچی قسمہ کے وسیلہ ہاں آپ باز نہ ہاں بلوچی قسمہ کے روایت انچو محکم نہیں. تاریخ سبب شبی کے انگریزانی زمانہ کا خان کلات دیوانہ انچی روایت بتا کہ اودا بلوچی قسمہ کے روایت محکم نہیں. تاریخ سبب شبی کے انگریزانی زمانہ کا خان کلات دیوانہ انچی روایت بتا کہ اودا ازمکاران قصہ پرفارمنگ آرٹ وسیلہ پیش کو تکا کوئی بابتا کپٹن آر لے چا 838 خان کلات مہمان بو اگر وحدہ حدی قصہ 4 مرد کے زارے بتشت ہند قسمہ کے صورتہ پیش کنک بتا بتکند کے ہمیں وڑا دیوان و مجلساں ازمکاراں قصہ پرفارم کتو کو پیش کتو گا. بلے بلوچن گورا تیٹرے کے ہمارا روایتیں موجود نہ بیتا ماں کے نو قصہ ہی لفظاں کے بابتا کہ گب جنگاہ ہیں یکی وشی کہ ماں گب جنانا روانا ماں نزانا باری منی آواز آئے گا ہیں یا آئے گا نہیں. اگر شمارا منی آواز آئے گا ہیں تو کڑا منارا شما بوشے دومی ایک صحیح لفظاں کے ماں حلاس کنے گوڑا ماں پدا اسی بارو چشمام چیزیں گپ گوش داریں پدا گوڑا ماں دومی نان فکشن بارو پدا تیم ترہ رہے.
تو آواز پیدا کی اوکے بلوچیا کسما کے روایت و محکم نہیں مان چو گپائے تھے وہ کہتے ہیں اولی قصہ کہ میں کہہ رہا تھیٹر نہ بتا ہمیں کیپٹن آرلیج کے ایک انگریزی بھی تھا پولیٹیکل ایجنٹی بھی تھا کہ حجد سدسی واشتا بلوچستانات کا کلاتے خان مہمان بھی تھا اودا یا انٹرٹین کرنے کے واسطہ ایک بلوچی قصہ ہی کہ چار مرد ازال بوتشتہین ہمیشہ پرفارم کرنے کو پیش کرنا بتا وہ پدا نو کی زمانہ گا کستے گوادیرا کیچا کراچی بلوچانی لاتے دمگا اسٹیج ڈراما کناگو لاتے ہمیں اڑیں قصہ پیش کرنے بتا بلے یہ چوشی محکمیں روایتیں نہیں بلوچ ریڈیو ڈراما کستے 1940 نوہا کے ریڈیو پاکستان کراچی او پدا میں کوئٹہ کے اتکا گڑی وحدہ ڈراما نویسک بتا ریڈیائی ڈراما گوشنتے کراچی ریڈیو مراد وارانیہ ایسا خاموش ایسا شمیمہ حسن تاجہ خیر محمد ندوی دیکھ چندی نام ہستا کہ ہاں بلوچی مراگش قسمہ کے نوشتہ کو تھا اور 1950 ششا وحدی کراچی ریڈیو کے ہم مراگش تا بند بودتا او ریڈیو آرہ کوئٹہ رگ بود گڑے دا ہم بشیر احمد عطا شاہ امان اللہ گچکی عبدالحکیم بلوچ گوزبش صابر وڑی مردمہ بلوچی قسمہ کے نوشتہ کو تو ریڈیو دروشمہ پیش کنک بودتا یہ ایک جوانی سلسلہ یا بلے بلے ایک استیں پدر روایت آوڑا پر جنبو مروچی کستیں ریڈیو پاکستانہ کے ڈراما پیش کنک باہنی معیار سک جہالے 1960 پاکستان ٹیلی ویژن بیندات بو وہ ٹیلی ویژن بلوچی ہم مراگش بوتا گڑائی وحدہ ہم عطا شاد گوز بخش صابر وڑی نوشتہ کنوکا محمد بیگ بیگلا ایوب بلوچا ڈاکٹر علی دوستا اشاں قسمانگ نوشتہ کو کہ ٹی وی پیش کرنے بوتا بلے کسانے مدتی اپاد ادا ہم ریڈیو وڑا ٹیلی ویژن ہم جوان و معیاری قسمانگ پیش نبوتا پتہ سفارشی مردمت کا وہ چریشیا کہ ٹی وی قسمہ کا نہیں کہ سٹینڈرہ آپ پاشنا کا بلوچیا فلم میں وہ روایت نہیں تھے نبشتی دروشما ہم یک وحدی کستے بلوچی کے رسالہ بیتگاں تاک بیتگاں ادھر ڈراما شنگ بیتگاں کہ آہانی تو کا بعض مردمہ نبشتہ کو تھا بلے پدا ای روایت ہم آہستہ آہستہ حلاس ہیں بلوچیا کستے اولی کے ہما قسمہ کے نبشتہ ہی دروشما نوشتہ بودتا کستے مرادلیہ نوشتہ کو تھا کیا یہ نام زانگے وہی مہتا پومانے قسمہ کے بیتگاں ایک گچین قسمہ کے نام آسیر عبدالقادر شاہوان یا ردو بندہ تکو 1990 بلوچی اکیڈمی کو اتحاش چاپ شنکنا ہی تگا بلوچیا تامر ساچی ماشمار کو کہ ہما روایتی کے ہستے ایوڑا محکم نہیں بلے کراچی بلوچستان بازیں شہران ایرانا ہم کستے بلوچی تامر جوڑ بیتگاں یوٹیوب صورتا یا سوشل میڈیا تا بلوچی تامر جوڑ کنک بان وشیچ پیسر ویڈیو کے سٹن شکلہ شنکنک بیتگاں البتہ بلوچی سینما روایت نہیں اس نے تو ایک اس نے میں کہ صحیح فکشن ہستے ردان کے صحیح فکشن باہرہ ماش گوشما گوشتا ادامہ کستے میں کر دومی باہر بچکتا نام فکشن سر ماشما گپ جنے بلے اگاں دا شما یک چیزی کہ فکشن باروا یا فکشن تحریہ باروا سرپد نبوت گے گڑما شما رادر بریا کنا یا چیزی کما زانا گوشما گوشانے اچھا شما منا بگوشے شما کے جیان گوش دارے سوالا یا سبق کا پدہ شما کرا نوٹ بکی چیزیں قلم میں ایریں شما چیزیں نوٹ کنے یا ہنچو بس گوش دار گائے امبر گوشی کے ماں نوٹ کنگا ہاں باقی شما نوٹ کنگا کیسے گوٹ اشانہ نوٹ بکنے ہو پرچہ کے ماں کے ہر چیزی گوشگا ہاں شما کشن نوٹ کنے پدہ شما واسطہ آسانی بھی باندھا روچ اگر شما نوٹ سے چیزیں اڈ کرنے پوتی تیاری واسطہ
او اما نور ساگم پدا شمار جاگی کمزوری و کمی گندے یا اچھی چیزیں شما نزانے اور ما پدا شما امرہ داری کنا شما گما ہوارا ما شمارا چک پیسا گوشتو کہ میں یہ کلاسانی مقصد تہنا شما ہنی یہ وانے نگ نہیں یا کہ ماہ کلاس نہ بلکہ میں شما ایک امرہ داری کہ دان شما سلیکٹ بے شما پاس بے میں شما امرہ داری ہستے تو بڑا اگر شما کہہ رہا سوال نہیں ستے بڑا ما دیم طرح بجون سے ہنچو کما بورزا گپ چتگا در کے صحیح لفظاں یا نان فکشن ردان کے ایک مزنے بہاری نو نان فکشن چونکہ بعض وسیع بعض مزنی ایک سرحال ہے وہ اسی سرجمیہ گپ جنگ بت ناکم یا کلاسیت تھا بلے ہما چیز کے آہانی پریکٹس بلوچی زبانہ بیتا ما آہانی سرا گپ جنان کریں تو ریسرچ ہے کہ یا کہ نان فکشن ہے کہ مزنی بہاری ریسرچ ہیں پٹو دائری ہیں یہ زبانی صورت یاددار گفتگاں لانگو پہلوانا شہر دوشما گوشتگاں بلوچی زبانہ پٹو پولیو نوشتی دروشما ای نوشتہ کنا بودتگاں تو بلوچستانہ نوشتہ ہی بلوچیا کے نوشتہ ہی پٹو پول کارا یا کسابیا حجد صدو چلے زمانہ گا ہمیں زمانہ گا بودتگاں بلوچیا کے بینداتی پٹو پول کارا کیپٹن آر لیچے کیا یہ رومن نوشتہ رابندہ نویسی تگیں کہ سو شہران کیا یہ جرنل ایشیاٹک سوسائٹی کلکتہ نوشتہ کوتگاں بلے چریشہ پیسر عبد صدو شاست زمان کا اوتمان کلمتی نوشتہ ہی کتابی کیا یہ دست سرا نوشتہ کو تھا وائی تھا بلوچی قصہ بطنا و شہران ٹوکونا اور گوشک بھی یہ کتاب برٹش لائبریری ہستے منی جندہ و یما و ندیس تک بلے گوشند کی ہنگتا دا محفوظیں او ہستے دیکھیں یہ کتابی کہ حجد صدو ہفتاد چارہ گلیڈ سیڈنا نوشتہ کو تھا واہی نامی بلوچی ہینڈ بک اسی طرح ہم کستے بلوچی شہراں بطراں چاچاں یا قصہ ہما زمانہ کے گلیڈ سیڈنا کہ انگریزی بتا ہما یہ نوشتہ کو تھا دیکھیں کتابی کہ آپ بلوچی اردکاری یہ نامی کمالان گچکی یہ حجد صدو ہفتاد و پنچہ بلوچی دز نوشتہ ہے نامہ چاپوشن بودتا پتہ دیکھئے کہ ہندو نوشتہ کاری ہتورام لالا ہتورام آئیے کہ ریدو بند آتنی ہے کتابی کہ بلوچی نام ہے معیشی تہاں بلوچی زبان عادی لفظاں کے مٹکر پولکاری صورتہ دست کپام حجد صدو ہفتہ ریچرڈ برٹن سندھ سفر نامہ سہ بلوچی شہر ہم نوشتہ ہیں بلے زمانہ کا چاہے انگریزاں کہ ہر چی پٹو پول کار بتگا چاہے شند رستان گیشتر کار لانگ وقت ڈیم زاکتا آئیے ہوتی پورتنی شہر دستوں کو شہر قصہ اولی جرنل ایشیاٹک سوسائٹی کلکتہ اولا مودہ چاپوشن کو تگا پتہ یہ کتاب دروشما بلوچی ٹیکسٹ بک کے نامہ حجد صدو نودو یکائی کتاب چابوتا اور دگیہ کتابی کے ہی نامیں دی بلوچ ریس اے نوزد صدو چارہ نوشتہ کو تھا دی پاپولر پوئٹری آف بلوچز نوزد صدو پنچا چاپ کو تھا کہ ای سجی کتابان تہا بلوچی قصہ احدی شعراں بلوچی زبان گرامر بابتا پٹو پولاں ڈیمز عبید انگریز پٹو پول کار کیپٹن آرلیچ گریرسن میجر ای موکلر جارج گلبرٹسن اما مردمان کے ہاں بلوچی زبان و لفظان کے کوہنی قصہ و شعرانی و بازی تکو پہنا تنسرا پٹو پول کتاب او ای درست کتاب گیشتر کستے رومن زبانہ چاپوشن بودگاں کمالان گچکی و اوتمان کلمتی کتاب بینات کیا عربی کا رسم الخط تو کہاں